والنبي عليه الصلاة والسلام when he left Makkah and went to Medina, Sahaba Ikram came to him and said, Ya Rasulullah sallallahu alayhi wa sallam, you have given us Iman, you have given us Izzat, you have saved us from the fire of hell. Ya Rasulullah sallallahu alayhi wa sallam, you gave us so much, what can we do for you? What can we do for you? And my Nabi Muhammad Mustafa sallallahu alayhi wa sallam says to the ayats of the Quran that I do not need anything illa muwaddata fil qurba. Then, oh my Nabi Muhammad Mustafa sallallahu alayhi wa sallam, say to them that you do not need anything illa muwaddata fil qurba, but they must show that love for those that are my family. So alhamdulillah, we have come here to fulfill that promise that the people that came before us made. May Allah subhanahu wa ta'ala accept our zikr in the name of Sayyidina Usaybah, Ghawsu Sakalain, Ghawsu Samadain, Sheikh Abdul Qadir Jilani radiallahu ta'ala anhu, who is Al-Hassani wal-Husayni, from his mother's side is from Imam Hussein. His father's side is Imam Hassan, which means the Hassani Husseini Sayyid. From both sides is pure blood of our beloved Habib Muhammad Mustafa sallallahu ta'ala alayhi wa sallam. It is stated that my Ustad, who has given us this permission to carry on with this Khatme Qadriya in the Garmi Sharif on the 11th of every month, and with that his spiritual dua, his spiritual barakah will be present. And he said that these words or these zikr that we're going to do today will explain and truly give muhabbat and love towards the family of our Nabi Muhammad Mustafa sallallahu alaihi wasallam. But you must believe in your heart that there is nobody in this world that can teach you the love of the Ahl al-Bayt better than an Ahl al-Bayt. And alhamdulillah, my Ustad, Allah give him Jannah to Firdaus, Sayyidina Ghulam Muhyiddin Shah Sahib, Sayyidina Asiluddin Shah Sahib. To their son come, we are present here today. May their saya, their shadow be on us from now till the day of Qiyamah, inshallah. We will start off, inshallah, with a small manqabat, inshallah, by our Hafiz Zain Sahib. May Allah subhanahu wa ta'ala accept in the barakah, in the court of Sayyidina Ghusipa, radiallahu ta'ala. Allahu alayka ya Rasulallah wa sallam alayka ya Habibullah. Khuda ke fazl se hum par hai saaya, say, yeah.
عالم کا فرشتوں رکتے ہو کیوں مجھے ہے جنت میں جانے سے إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقذ ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقذ ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقذ ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا باقي أنت الباقي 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 لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وآله وصحبه وبارك وسلم وسلم عليه. يا كافي أنت الكافي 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 لا إله إلا الله محمد رسول الله
صلى الله تعالى عليه وآله وصحبه وبارك وسلم وسلم عليه. يا شافي أنت الشافي، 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 لا إله إلا الله محمد رسول الله، صلى الله تعالى عليه وآله وصحبه وبارك وسلم وسلم عليه. يا هادي أنت الهادي، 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 لا إله إلا الله محمد رسول الله، صلى الله تعالى عليه وأهله وصحبه وبارك وسلم وسلم عليه. يا قاضي الحاجات، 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 لا إله إلا الله محمد رسول الله، صلى الله تعالى عليه وآله وصحبه وبارك وسلم وسلم عليه. يا أحل المشكلات، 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 لا إله إلا الله محمد رسول الله، صلى الله تعالى عليه وآله وصحبه وبارك وسلم وسلم عليه. يا دافع البليات، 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 وبارك وسلم وسلم عليه. يا حي يا قيوم برحمتك يا استغيث، يا حي يا قيوم برحمتك استغيث، يا حي يا قيوم برحمتك يا استغيث، يا حي يا قيوم برحمتك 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 استغيث، لا إله إلا الله محمد رسول الله، صلى الله تعالى عليه وآله وصحبه وبارك وسلم وسلم عليه. حسبنا الله نعم الوكيل نعم المولى نعم النصير، حسبنا الله نعم الوكيل نعم المولى ونعم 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 النصير، لا إله إلا الله محمد رسول الله، صلى الله تعالى عليه وآله وصحبه وبارك وسلم وسلم عليه.
سحل فسحل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سحل فسحل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سحل فسحل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سحل فسحل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار صلى الله تعالى عليه وآله وصحبه وبارك وسلم وسلم عليه اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا مولانا وبارك وسلم وسلم عليه يا إلهي يا إلهي رحم فرما مصطفى کے واسطے یا رسول اللہ خدا کے واسطے مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے کربلا اے رب شہیدے کربلا کے واسطے سید سجاد کے صدقے میں ساجد رکھ مجھے علم حق دے باقر علم خدا کے واسطے صدق صادق کا تصدق صادق الاسلام کر بے غضب راضی و قاسم و رضا کے واسطے بہر معروف سہر معروف دے بے خود سری جند حق میں گنجنے دے باصفا کے واسطے بہر شبلی شیر حق دنیا کے کتوں سے بچا ایک کا رق عبد واحد بے ریا کے واسطے گل فرا کا صدقہ کر غم کو فرا دے حسن و ساد گل حسن ابو سعید رضا ساد رضا کے واسطے قادری کر قادری رکھ قادریوں میں اٹھا قدر اپنے کو قادر قدرت نما کے واسطے قادری کر قادری رکھ قدرت قادر قدرت دمہ کے واسطے احسن اللہ لہم رزقر سے دے رزق حسن بندہ رضا تاج نصفیاء کے واسطے نصراوی سالے قصد کا سالے و منصور رکھ دے حیات دی مہیو جان فضا کے واسطے تو حرفا و نوام روسن و بارا دے علی موسیٰ حسن احمد بہا کے واسطے بہر ابراہیم مجھ پر نار غم غم گزار کر بیگ دے داتا بکاری بادشاہ کے واسطے خانہ دل کو زیادے روح ایمان کو جمال شیزیا مولا جمال الاولیاء کے واسطے دے محمد کے لیے روزی کر احمد کے لیے خوان فضل اللہ سے حصہ گدا کے واسطے دین و دنیا کے مجھے برکت دے برکت سے عشق حق دے عشق انتما کے واسطے حب اہل بیت دے آل محمد کے لیے کر شہید عشق حمزہ پیشوا کے واسطے دل کو اچھا تن کو ستھرا جان کو پر نور کر اچھے پیارے شمس الدین بدر الاولا کے واسطے دو جہاں میں خادم آل رسول کر حضرت آل رسول مقتدا کے واسطے نور جانو نور ایمان نور قبر و حشر دے بل حسن آل نوری احمد لکا کے واسطے کرتا ہے احمد رضا ہے احمد مرسل مجھے میرے مولا کرتا ہے احمد رضا ہے احمد مرسل مجھے میرے مولا حضرت احمد رضا کے واسطے دیزی آئے دین و ایمان نور عرفا و یقین شاہ ضیاء الدین احمد بہا کے واسطے دیزی آئے دین و ایمان نور عرفا و یقین شاہ ضیاء الدین
احمد با خدا کے واسطے نائب غوث الورا نور دیدہ حسین شاہ حسین الدین سید صاحب سید با صاحب آیا کے واسطے دے زیائے دین و ایمان نور عرفان و یقین شاہ زیائے الدین احمد با خدا کے واسطے نائب غوث الورا نور دیدہ حسین شاہ حسین الدین سید با صفا کے واسطے صدقہ ان آیاں کا دے چھے این اس پر علم عمل اف و انفافیت اس بینوا کے واسطے دین و ایمان اک سلامت ایمان پہ کر سب صحابہ اہل بیت الاولیاء کے واسطے آمین آمین یا رب العالمین. My brothers in Islam, السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ تبارک و تعالی